بال S. ابو كرار. ابو كرار طابق ما شفته؟ ثاني. معلوماتك تعبانة يا مصطفى. كلش تعبانة. اخذ بها بعد. رايحين نشوي سمك على الشط. سمك سميكات سميكات. العب. يا الله وصلنا. يا الله يلا يلا. انا اكثر ما حد يحاسب. مع الشط هاي منا مكان فارغ، مزرعة عموني ما يدري خلاص. مرتضى هسه جاي ننظف البيدر، هاي الحملة الاولى شنو؟ ننظف. جاي نكنس القاع هاي، لاحظ على ما يجون الشباب. ما شفت ما علي هذا. دنا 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 هنا دنا. يمهم يمهم. دنا بعد دنا. اي ما هذا فيديو. اصعد اصعد اصعد، ولا وقعت احنا ما هذا اقول لك ساعات. كم فري؟ هذه اثنين صغار. ها وياك راح تشوفون هذني الزوارق. هسه هذا راح يتحرك، بابا قاعد يتحرك شوي. هلا اسمع ولك جارجر، شوفوا زوارق وش قد بعد منه لحد هنا. هناك اكو بعد ليه قدام، بس احنا هنا قاعد. باعوا الاجواء اللي هنا كلنا نخل، واحنا هنا قاعدين هذي السيارة، واحنا هنا قاعدين ورا النخل، كله عمي زوارق ماكو غيره. نروح هسه الحكي راح يصير مو زين. هاي ليش خليتوها الوحيدة المقروده على شوف هاي تجربه. عف عف عف. هاك تريد رطاب؟ يجي كون عندي الطيارة قبل يوم. شكله يعني اشياء بعيدة. خليها اذا صورت بالنص الشباب خليها. رجل واحد. شنو هذا عم مسقوب درجه اولى. يمكن اول مرة نسوي هاي الحركة. ان شاء الله تجربه ناجحة. ان شاء الله. عيني والحلال لاف. عيني جايك ابو الحلال لاف. شوي شوي. لا شكرا لمن طيب بار. هاي لا تخليهن هيجي لمدة نص ساعة ما يحتاج. جماعة يخلوهن يحرقوهن وعلى الظهر ووراها تصير هوسه. تيبس والدهن يروح. ليش والله؟ خليها 3. يبنا 4. زين هذا هو البلاب يعني من يطلعه يعزله يعني ما يردوا. مو هناك كون يقول لهم تردوا ولا ما تردوا؟ لا هو ما يشوي. حتى ما يشوي. اي هو يعني مو اكو ياخذوه وياهم يقلبوا بالبيت. يا شاول الزبون على قولتهم. دائما على حق. عشان ما نخليها تعرف. ولا دموع دوخر ولا دموع. يلا يلا سيد سيد كبير والله. نص ساعة عليه. ها عادي. جيد؟ يلا. والله هسه ذب زرق. ذاك عجيب. ذاك عجيب هاي. عمر هاي هذا اكثر هاي. لا هاي اكثر بعد. حسن.